میٹروپولیٹن ملازمین پگار نرس گسرا زہرشانی درشان کتا کمشنر ایڈمنسٹریٹو کوئٹہ حمزہ شفقات زہرشانی مچی ہوار بتک حمزہ شفقات حوالے چ گشتہ کہ بعض سالہ چ فنڈز دارک بیتگاں نو بلے ملازمین پگار و پینشن جیڑا نبی پروموشن کارزت بندات بھی ملازمین نوکری سرا ہچ وڑے جیڑا پیش بوہگا نیلی حمزہ شفقات ہم گشتہ کی پورے گرانے جیڑا زٹ تہینے میٹروپولیٹن ملازمین پگار نرس گسرا زہرشانی درشان کتا کمشنر ایڈمنسٹریٹو کوئٹہ حمزہ شفقات زہرشانی مچی ہوار بتک حمزہ شفقات حوالے چ گشتہ کہ بعض سالہ چ فنڈز دارک بیتگاں نو بلے ملازمین پگار و پینشن جیڑا نبی پروموشن کارزت بندات بھی ملازمین نوکری سرا ہچ وڑے جیڑا پیش بوہگا نیلی حمزہ شفقات ہم گشتہ کی پورے گرانے جیڑا زٹ تہینے